وچ میں وس تک کوشش کیتی ہے، اللہ سئیں میکوں زیادتی دی طاقت نہ ݙیوے۔ پہلی خوبی، پہلی ناجائزی دی طاقت نہ ݙیوے۔ ہر ویلے اللہ کولوں دعا منگداں، اللہ ہر مسلمان کوں حق اور سچ دی طاقت ݙے۔ اللہ ہر مسلمان کوں حق اور سچ دی طاقت ݙے، ناجائزی کولوں بچا، حق ناحق کولوں توں بچا میݙا اللہ۔ اوئے منظور حسین، ایویں ایہا ڳالھ کریندے رہ ویندوں، جتھاں ہی ٻاہندوں، کوئی ٻی ڳالھ کݙاہیں سݨی سے دے منہ، کہیں دی نہ برائی سوچیسوں، نہ اللہ کہیں کوں طاقت ݙیسی۔ بالکل صحیح ڳالھ ہے، جیڑھا برائی سوچیسی نا، ہاں۔ اللہ تعالیٰ اوندے پیش ݙے ݙیندے۔ پیش ݙے ݙیندے۔ ہاں۔ زبر زیر پیش، پیش۔ قرآن دے وچ۔ اچھا، اے شیخ فضلہ، توں اللہ، توں کھنگدا ودیں، تیری حالت ساکوں ٻہوں گھٹ پئی نظردی ہے، چلو بھئی تیرے کہیں ٻالیں کوں، حاجی خیال کر۔ کہیں کوں ݙکھلیسوں سہی بھئی چاچا فضلہ ایہو آ۔ ہاں، بنا دی ویڈیو شروع کر ݙتی، آندے پیوں، ٹردے پیوں، اپݨی مرضی نال جیڑھا لحظہ ٹردے جلدوں، جلدے پیوں۔ او یار، میں ویڈیو ایں پیا بݨیندا، تیرے حالات تھوڑے جیہے لچک پئی ودن۔ اللہ جیلے چاہوݨے تے اللہ چاہوݨے۔ اللہ تیکوں سیلے اختیار ہے، توں روک سڳدیں؟ نہ، نہ، تیکوں سیلے نہیں چاندا، چیسی تیکوں تگڑے طریقے تے۔ ہاں، اللہ معافی ݙے۔ توں جیلے چاہوے او مالک ہے۔ توں کھنگدا ودیں بھائی یار، ساکوں تے پتہ لڳے نا جو بھئی توں ٻنہیں کوں ݙکھلیسوں بھائی، ایہو آ فضل حسین، چاچا ساݙا شودا۔ اچھا، ݙکھلیسوں تے کیا ہے؟ ہݨ ساݙے وݙے ٹر ڳن، کوئی یاد کریندے؟ اوئے یار۔ اوئے حاجی، ہݨ توں وی امید کافی ہے۔ ٻڈھڑا تھیا ودیں۔ چنڳی چنڳی ڳالھ کر، کر۔ چنڳی چنڳی ڳالھ کراں۔ ادا اے ٻڈھڑے پچھے تھیوݨا نہیں یار۔ پچھے او میں تے او ٻڈھڑے دی ڳالھ پیا کردا۔ اللہ چاچا، اے سئیں چاچا فضل حسین، اے سئیں، اے حالت ایندی انتہا درجے دی ٻہوں ساری خراب ہے، اللہ ایکوں جنت دی جاہ ݙیوے، لیکن میکوں نظردا نہیں جنت وچ ونڄے۔ ایندے کولوں چنڳی ڳالھ نہیں تھیوݨی کوئی، جیویں مقصد ہے چھوہریں آلیاں ڳالھیں، چھوہریں نال رل کے تے چھوہر ہی بݨنے، ہے نا؟ اے کوڑے کلے کوں چھاپ وچ اے بھر تے ٻیٹھی جا۔ بیٹے، اندا پئے وچ۔ ہک میں ٹوراں پچھے ݙیکھیے، ٹرسی۔